ہاں سئیں، سݨاؤ، ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا، مالک دا شکر ہے۔ تساں سݨاؤ، ٹھیک رہ ڳئے وے؟ کرم ہے اللہ دا۔ امریکہ دا حال سݨاؤ، کیویں زندگی گزردی پئی ہے امریکہ دے وچ؟ ٹھیک کاروبار چلدا پئے؟ ٹھیک ہے، شکر ہے اللہ دا، بہترین سوہݨا کم ہے، بہترین۔ پھپ ڳئے اتھاں ونڄ تے۔ ہک منٹ سئیں، کال آ ڳئی ہے دوست دی۔ اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے عمران بھائی، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک سئیں، شکر ہے اللہ دا، کرم ہے۔ سݨاؤ سئیں، گھر ٻیٹھے وے؟ جی جی، گھر ہیں سئیں۔ ایسے کوئی بزی تاں کائنی وے؟ نہ سئیں، آؤ سوہݨا، آؤ، آؤ، آؤ۔ چلو ٹھیک ہے سئیں، میں ہݨ 5 منٹ تک تہاݙے کول پہنچدا پیاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوکے، اوکے، اللہ۔ سݨاؤ سئیں، تہاݙا کاروبار کیویں؟ ماشاءاللہ، ٹھیک ہے وے؟ شکر ہے مالک دا، میرا کاروبار ٹھیک ہے۔ میں وی انگلینڈ توں آیا۔ میں کہا ونڄاں چوہدری صاحب کوں حال وال گھن آواں۔ صحیح ہے۔ تے میں وی چھٹیاں تے آیا۔ چوہدری صاحب کنے کوئی دعا سلام کر آواں، کوئی حال وال گھن آواں، کوئی ݙے آواں۔ تے ٻیا تہاݙی کیویں نبھدی پئی ہے؟ شکر ہے اللہ دا، میݙا سئیں امریکہ اچ اپݨا کاروبار ہے۔ اللہ دا شکر ہے، ٻہوں ٻہوں ایزی ہیں، ٻہوں خوش ہے۔ ماشاءاللہ، صحیح رہ ڳئے وے چوہدری صاحب، پھپ ڳئے وے۔ شکر ہے اللہ دا، کرم ہے، وݙا کرم ہے۔ السلام علیکم۔ سئیں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو سئیں؟ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے۔ کیا حال ہے احسان بھائی؟ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کیا حال ہے تگلو بھائی؟ ٹھیک ہو؟ مظہر بھائی ٹھیک ہے، ٻہو سئیں۔ ٻیا سݨاؤ لالا چوہدری، ٹھیک ہے وے؟ کرم ہے اللہ دا، احسان ہے۔ طبیعت صحت ٹھیک ہے، خوش ہو؟ شکر ہے اللہ دا۔ میں سئیں کم توں ولیا گھر، ٻالیں ݙسایا کہ لالا چوہدری ول آئے۔ اچھا۔ میں کہ ونڄاں لالا چوہدری کوں مل آواں، دعا سلام کر آواں۔ سݨاؤ، کیویں رہ ڳئے وے؟ کیویں زندگی گزردی رہ ڳئی ہے؟ کاروبار کیویں ہے؟ ٹھیک ہے، شکر ہے اللہ دا۔ واہ واہ۔ ول 2 مہینے دی چھٹی ہے، میں کہ ونڄاں گھروں چکر لا آواں، گھر ٻار ݙیکھ آواں ونڄ تے۔ صحیح ہے۔ ٹھیک ہے، ٻال مونجھے ہن، اتھوں والے ٻال اتھاں ہی مونجھے ہن، اتھوں والے اتھاں مونجھے ہن۔ اچھا، تاں ٻئی شادی کر گھدے وے؟ ٻئی شادی کیتی ہے اتھاں کاکا۔ شادی تاں کرݨی ہے کاکا، اتھوں دا قانون ہے۔ او کیویں؟ اتھاں آہدن اتھاں رہو تاں شادی نال رہو۔ اچھا۔ ہاں، شادی ہووے تہاݙی۔ اچھا۔ ایویں نہیں رہݨ ݙیندے، اتھاں قانون ہے کاکا۔ اچھا لالا چوہدری، اتھوں دا اے قانون ہے؟ میں تاں ڳیاں 6 مہینے لائم، 6 مہینے بعد میکوں جیڑھا نا چا تے رشتہ ݙے ݙتے نے۔ اچھا، آپ ݙتے نے؟ آپ ݙتے نے۔ ہاں۔ اتھاں ݙے ݙیندن کاکا ایویں۔ اچھا عمران بھائی، شادی تاں کر گھدے وے، تے کاروبار دا حال سݨاؤ، کاروبار کیویں چلدا پئے امریکہ دے وچ؟ کاروبار اللہ دا شکر ہے۔ کاروبار سئیں اپݨے ترے ہوٹل ہن اتھاں۔ اچھا۔ ہاں، ترے ہوٹل، وݙے زور دے ہوٹل ہن۔ ہاں۔ ول ٻیا کاروبار جیڑھے نا فلیٹاں بݨا تے ویچ ݙتیاں، فلیٹاں بݨا تے ویچ ݙتیاں۔ واہ واہ۔ ہاں، او کاروبار ہے۔ ول اتھاں جیڑھا نا اپݨا ہیلی کاپٹر ہے۔ اچھا۔ ٹھیک ہے، اوندے تے اپݨے علاقے اچ پھیرا ہے، ٹورا ہے۔ اتھاں امریکہ دے علاقے دے وچ؟ امریکہ اچ۔ اچھا۔ ہاں، اتھاں میں اپݨے ہندے اتے ودا رہناں۔ ایسی امریکہ دی وستی کیویں ہے؟ او وستی کیویں؟ اچھا، او وستی کائنی، بندے کائنی رہندے کیا؟ او بندے رہندے نے اللہ دا بندہ۔ اچھا۔ وستی کیویں؟ او تاں شہر ہے اللہ دا بندہ۔ اچھا۔ ہاں، وݙا شہر ہے، اتھاں تاں جیڑھا نا اتنا رش ہے، اتنی عوام ہے، اتنی فلیٹاں ہن۔ اچھا۔ توں وستی لئی ٻیٹھیں۔ او میں آکھے عمران، اتھاں وستی ہوسی۔ واہ واہ، اساں آکھے سدھر ڳئے ہوسو تساں۔ تساں اوویں رہ ڳئے ہووے۔ فلیٹاں ہوندن، فلیٹاں بݨاؤ، ویچو، ݙیو، گھنو۔ اچھا۔ ہاں۔ اے کاروبار۔ ول تاں ݙاڈھا سوہݨا کم ہے یار اے۔ سب بہترین ہے، اللہ دا شکر ہے۔ اساں تاں پٹواری سݙیندے سے تاں، اتھاں کیوں پراپرٹی سݙیندے نے؟ دوست آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے سانول بھرا، ٹھیک ہے وے؟ شکر ہے اللہ دا، تساں سݨاؤ ٹھیک ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام، ٹھیک ہو سانول بھائی؟ ٹھیک، شکر اللہ دا، تساں سݨاؤ ٹھیک رہ ڳئے وے؟ کرم ہے اللہ دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے سانول بھرا، ٹھیک ہے؟ ٹھیک، السلام علیکم۔ وعلیکم السلام۔ شکر اللہ دا، تساں سݨاؤ ٹھیک رہ ڳئے وے؟ ٻہو سئیں۔ گھن آئے وے سئیں تشریف امریکہ چوں؟ آ ڳئے ہیں سئیں، اللہ دا شکر ہے۔ ٹھیک ٹھاک ہے وے؟ پہنچ ڳئے ہیں، اللہ دا شکر ہے۔ اچھا۔ گرمی تاں ٻہوں ہے پاکستان وچ، اتھاں کیویں؟ اتھاں ٹھیک ہے، اتھاں کہیں گرمی۔ اچھا۔ اتھاں گھریں چ اے سی، گݙیاں چ اے سی، دفتریں چ اے سی۔ واہ واہ۔ ٻیا ٹھیک رہ ڳئے وے؟ اتھاں تاں آیا رل ڳئے ہیں یار۔ اچھا۔ ہاں، اتھاں گرمی ہے بلا۔ سفر کیویں رہ ڳیا سائیں؟ شکر اللہ دا، بہترین سوہݨا سفر تھئے۔ اچھا۔ اتھاں حالات ہن کیا نا پاکستان وچ کاروبار دے، پتہ تے ہے تیکوں۔ اتھاں کاکا گرمی ہے، کاروبار کیا تھیوے گرمی ہے؟ اچھا، کتنے مہینے دی چھٹیاں تے آئے وے؟ سائیں، 2 مہینے دی چھٹی ہے۔ اچھا۔ لیکن اتھاں آ تے جیڑھا دل نہیں لڳدا پیا۔ ہوئے ہوئے۔ لڳ ویسی دل۔ گرمی ہے کاکا، میں ہݨ دوستاں کوں فون کیتا، میں کہیا او یار گݙی گھن آؤں۔ ولا وینے ہیں، تھوڑی دیر بعد گݙی گھندے ہیں۔ ٹھیک ہے، ایݙے اوݙے آیا ڳیا، گݙی تاں ہووے تلے۔ اچھا، گݙی ہووے تلے؟ جی ہاں۔ میں آ نہیں ڳیا۔ ایندا کیا مطلب؟ او سئیں صبر، صبر، میں ݙسیندا۔ 2 مہینے دی چھٹیاں تے آئے وے؟ جی ہاں، 2 مہینے دی چھٹی ہے۔ اچھا۔ موٹر سائیکل سئیں گھدے سے نواں، چیک کرو، کیویں؟ صحیح ہے سئیں، ݙیکھݨ تاں سوہݨا لڳدا پئے۔ ہاں، چیک کرو، ٹھیک ہے، چیک کرو، تہاکوں زیادہ پتہ لڳسی، تساں امریکہ جو تشریف گھن آئے وے نا۔ او یار، میں ڈھیر موٹر سائیکل تے کینی چڑھیا۔ اوویں ݙیکھ گھناں، توں آہدیں تاں۔ ہاں، ݙیکھ گھنو، صحیح ہے۔ ہاں۔ ہاں، ٹھیک ہے، موٹر سائیکل سوہݨا ہے سئیں۔ ہاں، بہترین ہے موٹر سائیکل۔ جی ہاں، جی ہاں۔ ہاں، نواں ہے۔ اچھا۔ اے سئیں کیویں، او کیوں چیک کرویندے پئے وے؟ اسیں ایندے کیتے گھن تے آئے ہیں، لالے چوہدری کیتے۔ اچھا۔ جی ہاں۔ میݙے کیتے کیویں؟ میں آیا ٻاہروں کما تے آیا، پیسہ میݙے کنے، تہاݙے کنے کتنا ہے پیسہ؟ تساں کیویں گھن آئے وے موٹر سائیکل؟ میں سئیں بزنس شروع کیتے موٹر سائیکلاں دا، 10، 12 کٹھے موٹر سائیکل کیتے۔ اچھا۔ تاں لوکاں کوں ݙے ݙتے، جیڑھے بے روزگار ودے ہن، واہ واہ۔ لوکاں کوں میں موٹر سائیکل ݙے ݙتے، تاں او کرائے تے چلیندے ودن۔ واہ بھائی واہ۔ جی ہاں سئیں، غریب بندے نے ول انہاں کوں موٹر سائیکل گھنا ݙتے سے۔ کمال کر ڳئی ہے۔ ہے سئیں سانول بھائی، لالے چوہدری کنے تاں کہیں شے دی کمی وی کینی، انہاں دے اپݨے کاروبار ہن امریکہ دے وچ، انہاں the business ہے، تے تساں انہاں کیتے موٹر سائیکل گھن تے آئے وے۔ خیر ہے، کوئی ڳالھ ہے، کوئی راز ہے، کیا ہے، انہاں کیتے موٹر سائیکل گھن تے آئے وے تساں؟ اے سئیں موٹر سائیکل لالے کیتے گھن آیا، لالا 2 مہینے گھر ٻہہ ویسی۔ اچھا۔ ہاں، کاروبار تاں کریسی کیا نہ ہے۔ ٹھیک ہے، ہیں ڳالھوں ول لالا جی موٹر سائیکل چلاوے کرائے تے، چوک بٹھے کنوں اڄ تک کرائے تے موٹر سائیکل چلا لالا جی۔ 2 مہینے گھر رہے، موٹر سائیکل چلاؤ کرائے تے۔ کیا آکھے وے سئیں؟ لالا جی، اے موٹر سائیکل 2 مہینے تساں کرائے تے چلاوݨا، 2 مہینے گھر آوے نا چھٹیاں تے، امریکہ چوں آئے وے، 2 مہینے گھر ویلے نہ ٻہو، اے کرائے تے موٹر سائیکل چلاؤ، اے گھنو چابی ہے وے۔ وت توں ملݨ آئیں، مذاق کرݨ آئیں میݙے نال؟ اے گھن چابی، دفع تھی۔ ہیں؟ اے کیا ہے مظہر؟ لالا جی، تیݙا کوئی رشتہ دار آ ونڄے بھئی میکوں فلاݨی جا چھوڑ آ، کرایہ والے موٹر سائیکل تے، کرایہ پورا گھنݨے۔ وے یار، کیویں ڳالھیں کرینیں؟ میں چلاواں موٹر سائیکل کرائے تے؟ میں چھٹیاں گزارݨ آیا، موٹر سائیکل چلاوݨ آیا؟ اے کیا ہے؟ لالا جی، ویلے نہ ٻہو گھر۔ لالا جی، اے گھنو چابی ہے وے، بالکل موٹے بندے کوں نہیں چاوݨا، اور ٹائر پچھلا کمزور ہے، پنچر نہ تھی ونڄے۔ یار، اے چابی کیوں ݙیندا ٻیٹھیں توں میکوں؟ کرائے تے موٹر سائیکل چلاؤ۔ میں موٹر سائیکل چلاوݨ آیا یار، کیویں ڳالھیں کرینیں؟ لالا جی، اے گھنو چابی ہے وے۔ وے چابی کیندی؟ لالا جی، سواری نال بدتمیزی نہیں کرنی، جیویں او آکھن نا میکوں فلاݨی جا پڄا، پیار نال پڄاوݨے، ٹھیک ہے، کرایہ گھنݨے۔ بس کم کر، موٹر سائیکل چلاواں میں؟ سانول بھائی، لالا چوہدری آئے امریکہ دے وچوں۔ او میکوں پتہ ہے۔ پتہ ہے نا تہاکوں؟ انہاں بزنس، کاروبار، پراپرٹی، انہاں تہاکوں پتہ ہے سارا کجھ۔ تساں اوکوں موٹر ݙیوݨ آئے وے کرائے تے۔ یار مظہر بھائی، اوکوں پتہ کینی؟ اوکوں ݙسو۔ لالا چوہدری ساݙے علاقے تے فیصلے کریندے۔ تے اے نا تساں اوکوں ایں طرح نہیں وے آکھ سڳدے بھئی تساں کرائے تے موٹر چلاؤ۔ تہاکوں اوندی پراپرٹی پتہ ہے، اوکوں بیک گراؤنڈ تہاݙا پتہ ہے سارا۔ ول وی تساں ڄاݨ ٻجھ تے آئے وے بھئی کرائے تے موٹر چلاؤ، لالے چوہدری دی ڳالھ ٹھیک ہے۔ او نہیں چلا سڳدا کرائے تے موٹر سائیکل۔ ہݨ اے چھٹیاں تے آیا ودے۔ وے چھٹی دے منہ والا، چپ کر ٻہہ۔ وے ݙیکھ وے، کرائے تے موٹر سائیکل چلاواں میں؟ اتھاں علاقے چ میری عزت ہے، ہر بندہ میکوں ڄاݨدے، ڄاݨ سنڄاݨ، پنچایتاں کریندا میں، فیصلے کریندا میں، لوکیں دے کٹھ نیاں بھگتیندا میں، توں میکوں موٹر سائیکل چلوینیں؟ لالا جی 2 مہینے چھٹیاں تے آئے۔ وے چپ کر، موٹر سائیکل چلاواں میں؟ عقل ہے تیرا؟ اے گھنو چابی وے، ٹھیک ہے۔ وے چابی، چابی کیا چابی لئی ٻیٹھیں؟ او یار، ایکوں سمجھا مظہر۔ بےعزتی کریندا پئیں توں میری۔ لالا جی، 2 مہینے گھر میں ویلے ٻہسو، اے کرائے تے موٹر سائیکل چلاؤ، نال ٹینڈی کرا گھنو، ہوا لڳسی، گرمی ہے، موٹر سائیکل چلاؤ۔ وے منہ تیرا ایویں جیویں نئی ٹینڈ کریندا کھڑا ہووے۔ توں میکوں ٹینڈ کرینیں؟ عقل کر، دفع تھی، نکل ونڄ اتھوں۔ لالا چوہدری، بندہ کون ہے؟ او یار، میکوں سمجھ نہیں آندی، میرا یار ہے، دوست ہے، اے آہدے تاں میرے نال پتہ نہیں میری بےعزتی کرا۔ لالا جی، لالا جی، لالا جی، موٹر سائیکل بالکل بھڄاوݨا نہیں، ٹھیک ہے؟ بھڄاوݨا تاں نقصان تھی ویسی، موٹر سائیکل، ٹھیک ہے؟ آرام نال چلاوݨے، سواری کوں کوئی پریشانی نہیں کرے۔ موٹر سائیکل اتھائیں بھن گھتیساں۔ وے یار، 1 منٹ اچ میں 10 موٹر سائیکل گھن سڳداں، 1 منٹ اچ۔ توں ہک چلا کرائے تے فی الحال۔ ہک تاں سکا کیا ہے؟ طریقہ ہے تیرا؟ ہیں؟ چل توں ونڄ اتھوں اٹھی۔ چل۔ آرام نال تیکوں آہدا ٻیٹھاں میں۔ لالا جی۔ زیادہ تھیندا ویندیں ول۔ لالا جی، موٹر سائیکل دا خیال کرے، چوری نہ تھی ونڄے لالا جی۔ بھائی ڳالھ سُݨ، تیکوں تمیز کائنی، موٹر سائیکل چلیندا ودا میں۔ چل اٹھی ونڄ توں، چل اٹھی۔ لالا جی، کوئی خدمت تاں کرو، چاہ بوتل دا۔ او میں ہݨ خدمت کراں تیݙی۔ اٹھی۔ کیا میکوں چھوڑݨ دی کرائے تے کہ نہیں؟ ہیں، کرائے تے چھوڑاں میں تیکوں میں؟ میرے نوکر کھڑے ہن تے گھیل تے سٹ آسن ٻاہر۔ بھائی تسی لالا جی ٹھنڈے نال ڳالھ۔ اوئے یار، کر چھوڑ۔ بھائی تسی لالا جی، طریقہ تیرا۔ اوئے یار، بھوک نہیں پتہ میری بےعزتی کرݨ ٻیٹھے۔ یار، توں ہی روک گھندیں میکوں۔ بار بار میکوں آہدے موٹر سائیکل چلا کرائے تے۔ لالا جی، موٹر سائیکل نا پسند ہے نا؟ وے پسند دے منہ والا، پسند دے منہ والا، میں تیکوں آکھے موٹر سائیکل چھک تے ونڄ گھر۔ لالا جی، تہاݙے کیتے گھن آیا، کرائے تے چلاؤ، گھر نہ ٻہو، 2 مہینے یار۔ وے ونڄ یار، ہک مظہر یار، ہک سمجھیندا نہیں وی۔ امریکہ دے وچ انہاں اپݨا بزنس ہے، اتنا کاروبار ہے، پراپرٹی ہے، تے او پنچایتاں کریندے، تاں سارے کوں تساں کوں تے کرائے تے موٹر سائیکل چلاؤ۔ تہاݙا دماغ صحیح ہے؟ منہ ݙٹھی اپݨا جیویں کمان تے شیشہ لڳا کھڑا ہووے۔ ڳالھ تاں سُݨ یار، میکوں پتہ ہے ایندا بزنس ہے۔ ہݨ 2 مہینے چھٹیاں تے آئے، گھر ویلا ٻہسی، اے کرائے تے موٹر سائیکل چلاوے۔ اے گھنو۔ وے یار، میں تہاݙی وجہ کنوں، میں تہاݙی وجہ کنوں چپ کیتی ٻیٹھاں۔ میں آہداں میݙے دیرے تے کہیں دی بےعزتی نہ تھیوے۔ لالا چوہدری ٹھیک آہدا ٻیٹھے، سانول بھرا۔ لالا جی۔ میں لوکیں دے فیصلے کریناں تے لالا جی، میں کہیں کوں کٹاں۔ لالا جی، اے موٹر سائیکل تے لیڈیز سواری بالکل نہیں چاوݨی، مرد چاوݨے ہن صرف۔ وے لیڈیز دے منہ والا ونڄ۔ چل دفع تھی ونڄ۔ لالا جی، جیڑھے موٹر سائیکل چلاوے نا کرائے تے، فون نہیں سُݨنا۔ موٹر سائیکل چلاندے ہوئے نا، پھر سواری ٻیٹھی ہوندی ہے نا، فون سُݨے ہونا میں، کݙی ٹرالے وچ ٹھوکی کھڑا ہوویں۔ وے منہ تیرا ایویں جیویں بیلنس ختم تھی ونڄے۔ وے میں چلاوݨ نہیں چاہندا، توں میکوں آہدیں موٹر سائیکل چلا۔ وے یار دفع تھی، موٹر سائیکل چلاواں میں کرائے تے؟ یار تساں نہیں وے سمجھیندے ایکوں۔ چل دفع تھی ونڄ، موٹر سائیکل چلاواں میں کرائے تے؟ وے یار ایکوں ونڄ کڈھو۔ سانول بھرا، لالا چوہدری ٹھیک آہدا ٻیٹھے۔ اوندے اللہ دا ݙتا سب کجھ ہے، اوں کہیں شے دی کمی کینی۔ تساں کوں آہدے کرائے تے موٹر سائیکل چلا، او کیویں چلاوے کرائے تے موٹر سائیکل؟ یار، اے گھر ٻیٹھا رہسی، بور تھی ویسی، میں کرائے تے موٹر سائیکل چلا۔ منہ تیرا ایویں جیویں سکے ٹکراں نال شیشہ پیا ہووے۔ یار، چلا یار، کرائے تے موٹر سائیکل چلا یار۔ ایݙے پٹرول دا خرچہ میرا ہوسی ساݙا، ٹھیک ہے؟ باقی بریک خراب تھی ونڄے، پنچر تھی ونڄے، بیک بتی ترٹ ونڄے، میٹر ترٹ ونڄے، او سارا خرچہ میݙا ہے۔ توں صرف 150 روپیہ ݙیہاڑی گھنی۔ وے بیک they منہ والیا، بیک بتی دے منہ والیا، تیکوں تمیز کینی، ہیں؟ تیری تے سٹے نے باہر۔ چل اٹھی دفع تھی۔ او لالا چوہدری، ٻہہ تے سہی، حوصلے نال ڳالھ سُݨ۔ او صحیح آہدا پئے کہ بھئی 2 مہینے دی چھٹیاں کر تے، چلو تیکوں کوئی سہولت ݙیندا پئے۔ کیا آہدا ٻیٹھے؟ صحیح آہدا پئے لالا۔ چل اٹھی ونڄ، کوئی بات نہ۔ چل، چل ونڄ۔ ہاں۔ لالا جی، کرائے تے موٹر اوئے یار، جا ٻیٹھی۔ 150 روپے ݙیہاڑی ݙیساں۔ ٻیٹھی ہے جا۔ اوئے 150 دے منہ والا ونڄ۔ دفع تھی ونڄ۔ لالا جی، ہک منٹ ڳالھ تاں سُݨ، ڳالھ تاں سُݨ، ہک منٹ۔ یار، اوئے یار توں ونڄ۔ ٻہہ صحیح لالا جی۔ لالا جی، ٻہہ صحیح۔ اوئے یار، سویرے میں چپ کیتی ٻیٹھاں۔ او لالا جی، سانول بھرا صحیح آہدا پئے۔ اوئے یار، بلایا نہیں۔ چل۔ لالا جی، میں 150 ݙیہاڑی ݙیساں تیکوں۔ اوئے، اوئے، منہ تیرے ایویں جیویں پکھا بند تھیا کھڑا ہووے۔ چل اٹھی ہݨ۔ لالا جی، کرایہ پہ چلو۔ او لالا چوہدری صحیح آہدا پئے یار، صحیح آہدا پئے۔ اوئے۔ ہݨ ڳالھ تاں سُݨ۔ چلو۔ او یار، تماشا بݨا ݙتے نے۔ ہیں، سویر دا میں منہ نال سمجھیندا وینداں۔ میں نہیں تاں کہ بےعزتی تھی نہ ونڄے۔ تماشا بݨا ݙتے آ دے اتھاں۔ ایہو دوست ہن تیݙے، ایہو تیݙے یار ہن۔ او یار، منہ ݙٹھی ہوندا، اے موچی جتی سیندا ٻیٹھا ہوئے۔ ہاں۔ کم ݙیکھ۔ ہاں۔ موٹر سائیکل چلا، کرائے تے چلا موٹر سائیکل۔ ایہو تیݙے دوست ہن، ایویں تیݙے یار ہن۔ منہ نہ ݙٹھی، کمبھار واٹر۔ لالا جی، بارش دا خیال کرݨے، بارش نہ پسے پیا موٹر سائیکل۔ اوئے ݙیکھ اوئے۔ گپا نہ مارے۔ اوئے، میں چپ کیتی ٻیٹھا ہوں۔ اوئے، چل۔ لالا جی، لالا جی، موٹر سائیکل۔ آ، چل۔ جیڑھے جاندے ویندے پئے۔ ہک منٹ، میری ڳالھ سُݨ، ڳالھ سُݨ۔ کیا ہے؟ موٹر سائیکل چلیسی کرایہ والا۔ اوئے چل ونڄ اوئے۔ صحیح آہدا پئے۔ چل۔ او جی، موٹر سائیکل چلا کرایہ تے، موٹر سائیکل چلا۔